امان شعلن وارو آيو آ. قسم ٿي الله جو شعلن وارو آيو آ. ها ڪهڙي رنگ جا لٽا پاتل اٿس. امان ناسي اٿس. هوڪو ڪيئن ٿو ڏي؟ مان کي هوڪو ٿو ڏئي ڏيکار. شعلا مصالحيدار شعلي. ذهن مٽايانس ته چئي نه وري مان کي شعلا وٺي ڏي. هن وڌا ته وري نانگو هو به ٻرڙا ٽڪندو ته باقي مان. ٻلي ڪيئن ڪندي آ ابا؟ امان مانجو ذهن ٿي مٽائي. اڇا پر مان به تنهنجو پٽ آهيان امان. امان ٻلي اهو جانور ٿي جيڪا گوشت کاوئي، کير پيئي، ماني کاوئي، ٻٽالو کاوئي، ٻيو ته ٻيو شولا به کاوئي. مس فاريا جو حوال ڏي. مس فاريا ته پنهنجي گهر آ، پر در تي شولن وارو بيٺو آ، چيائين ته شولن واري جو سڄو حوال ڏيانء مان. خبر ٿي ان ڏينهن گڏهه ٻاهر بيٺو هو، شولا ڏنامانس، نه کاڌئين. گڏهه به شولا نٿو کائي. جيڪو نه کائي اهو گڏهه، اسان ته شوق سان کائينداسين. چڱو ڀلا ڏي خلچي. شولا مصالحيدار شولي. ڪاڪا قرآن ڳاڙهو پڄندو جو صبح مردان سان اچي اسان وٽ شعلن جو شرڪ اڏايو ٿي، توکي به شرم نٿو اچي؟ صبح چانهه پيتي آ، پاپا کاڌا ني، ماني کاڌي آ، ڀاڄيون کاڌيون ني، وري شعلا. اهڙو ٿي پادر لاهي هڻائين، شعلن جو شوقين ٿيو آ معتبر. پيء به توهارو شعلا کائيندو هو، ڏاڏو به توهارو شعلا کائيندو هو، هاڻي هن معتبر جو رهجي ويو ته شعلا مان کي نه مليا. بڇڙا بڻا بڇڙا. ڇولا مصالحيدار ڇولي. ڇولا وٺي ڏي. هي وٺ هي وٺ مردار هي وٺ. ڇولا ٿو کائي پيو بڇڙو. امان موران جيء چاچي، اهو ڇوڪرو ڪير هو؟ پاڙي مان آيو هو، ادي افروز جو وڏو پٽ هو. هٿ ۾ ڇا هوس؟ ڇٺي کڻي آيو هو. ڀئي ڀاء ڄايو آ. ڇا کڻي آيو؟ نختي شنگر ڪاٿي آهن؟ ڪانء کڻي ويو چاچي. مذاق نه ڪر، مان کي ٻڌاء، ڪاٿي آهن؟ هيترڙا ڪڻا ها چاچي، کائي ويس. تان جو ته مائي خدا جي بول ڀري، جيڪا شيء ٻاهرون اچي ٿي، هڙپ. عيد اچي، هڙپ. خيرات اچي، هڙپ. ڇٺي اچي، هڙپ. نياز اچي، هڙپ. او ڪا شيء نٿي ڇڏين، جيڪا شيء اچي ٿي ته هڙپ. توهان کي ته الله پيٽ ئي ناهي ڏنو، جهڙا ته امان توهان جا هوندا آهن، چانهن تي ۽ مانين تي. اسان کي جيڪو صبر شڪر سان ملندو آهي، کائي ويندا آهيون. هر شيء بول ۾ ٿي، اڃا شڪر نه ڪندينء؟ اسان کي بول آ، باقي توهان کي ته مٽڪو ٻڌل آ جيڪو کڻي گهمنديون ٿيون وتو. ڀڻا ڪڻا آيا آهن شنگرن جا ته نه آء ڪيائين نه تاء ڪيائين، اچي سڄا بڀ ۾ وڌائين، ائين هوندو آ؟ چاچي هيترڙا ڪڻا ها، جي توکان رکان به ها ته ڏسي چوين ها هي ڇا ڪڻا رکيا ٿي، انهي کان ڀلو هو نه رکين ها، هڪڙو سور ته هجي ها. معنيٰ اهو هڪ سور ڏنو تون مان کي. چاچي دل ڇا کان ٿي لاهين، الله ٻيا به سور ڏيندوئي. چڱو جو ائين ڪرين. تون ته پنهنجي وسئون ڪونه گهٽايو هو، وري به مان کي شابس ڏي جو مان آئي مانء. هاڻي هڪڙو ڪم ڪر، لٽن وارو صابڻ وٺي ٻوٿ ڌو ته بيغرتائپ جو تهه لهئي ۽ حياء جا ڪجهه آثار ظاهر ٿين. ٺهيو هاڻي ٺهيو ڪري، گهڻو اگهڙ نه ڪري، خبر پوي ٿي ڪري، هڪڙي جو چپ نه وڍيو ٿي وڃي ڪري. منهنجو وس پڄو ته سلي پاڙ کان ئي ختم ڪيانس، نه هوندو نه ئي وري توکي الڪو هوندو. انهي افعالن تي ته تنهنجو وس نه ٿو هلي نه ڪري، هاڻي گهڻو مٿو نه چٽ ڪري، وار وڌي ويا آهن ٻانهن جا ڪري، صفا جهنگ ٿي ويو آ ڪري، اهي ته قرب ڪر لائي ڏي ڪري. اهي ڇا سان لهندا؟ سيفٽي پئي آ ڪري، پر پٽ ناهي ڪري. او مڙدار مائي، سيفٽي سان ٽڪا ايندئي، ويسڪ ٿي ڪيائين. اهو وري ڇا هوندو آ ڪري. گهڻا سوال جواب نه ڪر، تون ويهه ته مان کڻي ٿي اچان. صفا پٽ ڪرائيندم ڪري، ڏسان هاڻي منهنجو ڪير ٿو وار وانگو ڪري سگهي ڪري. سکي ڪاڏي وئي ڪري، سکي اچ ڪري، جلدي اچ ڪري. هيڏي ڪري ٻانهن باهه لڳئي، هن سان تنهنجي صفا سلهي منو ڪري ڇڏينديسانء. خدا جي مار پوئي، اهي وار آهن ڪه نه ڪمند جو فصل آ، ايڏا گهاٽا. ڏنا ته الله آهن ڪري، تنهنجي ٽوئي ڇو ٿي سڙي ڪري. مان ٿي سڙان جو مان کي هاء پئي آ. هيڏي ڪر. هاڻي به ته هي پٽي رکانس. اهو وري ڇا آهي ڪري. اهو تنهنجو موت آ. هي زهر تنهنجي رڳن ۾ ويندو، پوء وات مان جهڳ ايندئي. تون جهٽ گهڙي جي مهمان يا ڀرڳڻي. بيغيرت مان ڪهڙو تنهنجو پيء ڏاڏو ماريو آ ڪري جو پنهنجي موت جو سامان گڏ ڪيو ٿي ڪري. وار ٿي لاهيائين، مر نه، هن کي ماريندس مان. جا زهر ڏينديمانس. زهر تنهنجي زندگي ۾ هونء ئي آهي، مان ڇا زهر ڏينديسانء. چڱو هاڻي ڪلمو پڙهه ته اها پٽي لاهيان. رب پاڪ توکي پارت اي ڪري. لا اله الا الله محمد رسول الله صلي الله آ ڪتي ڪري الله واري ڪري الله جا گپ جي ڪري. هلا ٿئي گستي زني. چپڙي ڪري ويسڪ ڪرائي پادر ڏسين ٿي اهو لاهي وٺنديسانء. الله جي مار پوي ڪري سور ٿو ٿئي مان مري ويس ڪري اماڙي اماڙي مان مري ويس ڪري مان کي بس يا ڪري مان کي توبه ڪري ويس ڪي نه ڪرائي ٿو ڪري مان کي سور ٿو ٿئي ڪري مان جي ٻاهه ڪڍي ڇڏي آهي ڪري. هيلو گائز مان آهيان توهان جو پنهنجو روشو ۽ اڄ ڏاڏي ڪاوڙ ۾ ويٺي آ اچو ته پڇون ڏاڏي کون ته آخر هو ڪاوڙ ۾ شو ويٺي آ ۽ ڏاڏي سان ڪهڙو مسئلو آ اوڪي ڏاڏي گائز پڇن ئي ٿا ته آخر توسان ڪهڙو مسئلو آ ۽ شو پريشان ويٺي آن. ڪجهه ڪونه ٿيو آ، هر ڪنهن جي مرضي آ، ڀلا زوري ته ماڻهو پنهنجو ويليو نه ڪرائيندو. ٿيو ڇا آهي خبر ته پوي نه. گائز گهر ۾ جيڪي ڀاتي رهن ٿا سڀن جو بروبر حق آ ڪنه هڪڙا معتبرن ۽ ٻيا معتبر ناهن نه نه ماکي ٻڌايو اڄ تائين مان چپ هيس پر هاڻي ڳالهه ڳاٽي کان چڙهي وئي آ ڪڪڙ جو ٻوڙ ٿيندو رڌ پچاء واريون ڪڪڙ جي ران پاڻ کڻنديون. ڪاڏو عيد ايندي ته جنهن در کوليو اهو کائي ويندو، ٻيا ويٺا هجن بک تي. نياز ايندوئي اهو اتو ئي ٻاهرون جو ٻاهرون ٻوٽيون چونڊي کائي ويندئي. اسان اهو ئي رکا چانور پيا رهڙينداسين. گائز اهي شو آ. شا اسان کي ساهه ناهي جا اسان کي گوشت نٿو وڻي گائز. گائز ٻڌايو مانکي اهو ظلم شو آ اسان سان. مان ته در تي وڃي ڪونه وٺندس نه نياز جا عيدان جا خيراتا. مان ته هتي ويٺي هوندس نه مانکي اهو ته انهن کي شناس ٿئي نه اچي ۽ مانکي ڏين. اتو ٻوٽيون کائي ويندي مانکي رکا چانور ڏيندي. نياز جا ڇولا به چونڊي چونڊي ڀلا پاڻ کائي ويندي. پويان بصر ۽ ٽماٽن جون کلان مانکي ڏيندا. مان ڪراڙي ٿي آهيان سڄي عمر مان هنن کان لوڙيو آ. هاڻي ايترو به پنهنجو حق ناهي ته ٻوٽي سٺي مان کي ڏين. ڪو ڦٽري ٻوٽي ڪڍي آڻي ڏين ته ڏاڏي تون کاء، چاچي تون کاء. نه نه. سڪا چانور پئي رهڙيندس. مان کي ته ڏند به ڪونهن جو مان کي هاڻي مان انهن کي چٻاڙي سگهان. ٻوٽيون به ڳيتيندي آهيان گائيز. اهو ويڌن آخر توهان سان ڪير ٿو ڪري؟ عوام کي آگاهه ڪيو. جي ڏاڏي. مان ڇو چوان ته استاد جا پئسا ٽول ۾ آهن. مان کي پنهنجا بجهه پٽائڻا آهن ڇا؟ توهان ڊڄو نه، مان توهان سان انصاف ڪرائيندس. نالو کڻو. هيء ڪلپ ڪٽي ڇڏجانء، پر موران ٿي ڪري مان سان هيء نود. گائيز اگر توهان چاهيو ٿا ته اسان امان موران جو فيس ڏيکاريون ته سئو ڪمينٽ ڪيو اگر سئو ڪمينٽ ٿي ويا ته اسان امان جو فيس توهان کي ڏيکارينداسي ٺيڪ آ گائيز. اها گهاڙ ڏٺل آ ماڻهن جي، گهاٽ گهاٽ جو پاڻي پي آئي آ، ڀلا برقعي ۾ ته ڪونه وئي هوندي جو ڪنهن نه ڏٺس. فيس ٿو ڏيکاري پيو. ڏٺل آ يار ڪن جي.